بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، يىللاردىن بۇيان داۋام قىلىپ كېلىۋاتقان پروگراممىمىزدا خىلمۇ خىل تېمىلاردا ھەر قايسى ساھەلەردىن مىللىتىمىزنىڭكى ھەر خىل ساھەلىرىدە بېشىغا يېڭى چىققان مەسىلىلەر بولسۇن، مەيلى سىياسىي مەسىلىلەر بولسۇن ياكى دىنىي مەسىلىلەر بولسۇن، بۇنى شۇ ساھەنىڭكى مۇتەخەسسىسلىرىنى، شۇ ساھەنىڭكى ئەھلىنى، ئالىملىرىنى تەكلىپ قىلىپ، ۋاقتى-ۋاقتىدا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن بىز تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، ھەم بىز بۇ مۇبارەك ئايدا تۇرۇپتۇق. رامىزان ئېيىدا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا پۈتۈن مۇسۇلمانلار، جۈملىدىن بىز خەير-ساخاۋەت ئىشلىرى، زاكات ئىشلىرى ئەڭ كۆپ قىلىنىدىغان بىر ئاي بولغانلىقى ئۈچۈن، ھەر بىر مۇسۇلمان بىلىشقا تېگىشلىك زاكات مەسىلىسىدە مەيلى بەرگۈچى بولسۇن ۋە ياكى ئالغۇچى بولسۇن، دىققەت قىلىشقا تېگىشلىك مەسىلىلەرنى توختىلىپ ئۆتەيلى دەپ ھۇزۇرۇڭلاردا ئولتۇرۇپتۇق. بۈگۈنكى قىممەتلىك ئەزىز مېھمىنىمىز، ھەممىڭلارغا تونۇشۇپ بولغان ھۆرمەتلىك ئۇستاز، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى، شۇنداقلا پەتىۋا ھەيئىتىدىن ئۆمەر قارى ھاجىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇستاز، ئۇنداق بولسا بىۋاسىتە كىرىپ كەتسەك، ئەلۋەتتە، دېگىنىمدەك، مۇشۇ زاكات مەسىلىسى رامىزاندا ناھايىتى كۆپ قىلىنىدىغان بىر ئەمەل. ئەلۋەتتە، بۇمۇ ئاللا بېكىتكەن، مۇئمىننىڭ ئۈستىدىكى قۇدرىتى يەتكەن كىشىلەر ئادا قىلىشى كېرەك بولغان ناھايىتى مۇھىم ئىبادەتلەرنىڭ بىرى. بۇنى توغرا شەكىلدە، ھەر يىلى پات-پات ئۇ يەر بۇ يەردىن مۇشۇ ئالغۇچى مەسىلە، بولۇپمۇ ئەمدى ئالغۇچىلارغا نىسبەتەن ھەر خىل قالايمىقانچىلىقلارنىڭ يۈز بېرىۋاتقانلىقىنى ئانچە-مۇنچە ئاڭلاپ تۇرىمىز. بىزگىمۇ سوئاللار كەپ تۇرىدۇ دېگەندەك. بۇنى بىراز بىر ئاچقان بولساق بۈگۈن، شۇڭا زاكاتقا مۇناسىۋەتلىك مەسىلىلەر دەپ ئومۇمىي بىر تېما قويدۇق. سىلدىن بىر ئاڭلىساق شۇ زاكات ھەققىدە. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھ، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللاھ. ساللاللاھۇ ئەلەيھى ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالاھ، ئەمما بەئد. ئەۋۋەلەن، بىز رامىزاننىڭكى ئوتتۇرىسىمۇ ئاخىرلىشىپ قالدى. بېشىدىكى 10 تۈگىدى، ئاخىرقى ئوتتۇرىسىنىڭكى ئاخىرقى كۈنلىرىدە تۇرۇۋېتىپتىمىز. خوش. پۈتۈن خەلقىمىزگە، دۇنيا مۇسۇلمانلىرىغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن مۇشۇ ئايدا چىقىش يولى بېرىشىنى، مەغپىرەت قىلىنغان، گۇناھى كەچۈرۈم قىلىنغان، رەھىم قىلىنغان، دوزاختىن ئازاد بولغانلارنىڭ قاتارىدىن قىلىشىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن تىلەيمەن. ئامىن. جۈملىدىن ۋەتەندە ئېغىر كۈنلەردە ياشاۋاتقان مىللىتىمىز ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ مۇبارەك ئايدا ئۇلارغا بىر چىقىش يول ئاتا قىلىشىنى، ئىمانىدا مۇستەھكەم قىلىشىنى، پات يېقىندا تاجاۋۇزچى خىتاينىڭ قولىدىن قۇتۇلۇشىنى، مۇۋەپپەق قىلىشىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن مۇشۇ ئاينىڭكى، مۇبارەك ئاينىڭ پەزىلىتى بىلەن تىلەيمەن. يۇقىرىدا دېيىلگەندەك، زاكات بەك چوڭ بىر تېما. مەن بۇ يەردە زاكاتنىڭ ئومۇمىي ئۇقۇمى ھەققىدە بۇنىڭغا توختىلىپ ئۆتمەيمەن. مەيلى زاكات بولسۇن، مەيلى مىراس بولسۇن، شەرىئەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنى بىر پەيغەمبەرنىڭكى شەرھلەپ بايان قىلىشىغا ياكى ئوتتۇرىغا قويۇشىغا تەرك ئەتمەستىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىۋاسىتە ئۆزى قەتئىي نەسلەر بىلەن بايان قىلغان. شۇڭا مىراسنىڭكىمۇ سىفىرلىرى، رەقەملىرى ھەممىسى ئېنىق. ئالتىدىن بىر، سەككىزدىن بىر، تۆتتىن بىر، يېرىم دېگەندەك كەسكىن رەقەملەر بىلەن بايان قىلغان. زاكاتنىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە تەۋبىدە بايان قىلغاندەك، سەككىز ئورۇنغا بېرىش كېرەكلىكىنى بايان قىلغان. مەن بۇ يەردە توختالماقچى بولغىنىم، ئۇيغۇر خەلقى بىر ئىككى يىل بولدى، ناھايىتى مۇشۇ كېسەل باشلانغاندىن كېيىن بىزنىڭ نۇرغۇن جەمئىيەتلەر، ياردەم جەمئىيەتلىرى قۇرۇلدى. شۇلارنىڭ بېشىدا خىزمەت قىلىۋاتقان ماۋى ھىلال جەمئىيىتى ۋە ئۇنىڭدىن باشقا جەمئىيەتلەرمۇ بار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن بۇ جەمئىيەتلەرنىڭكى ئۆزىنىڭ خىزمىتىنى ياخشى ئادا قىلىشىنى، كەلگەن ياردەملەرنى يېڭىچىكىلىك، تەرتىپلىك، ھالدا ئىگىسىگە يەتكۈزۈشىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ئۇلارغا مۇۋەپپەق قىلىشىنى تىلەيمەن. مەن بۈگۈنكى سۆھبەتنى نېمە قىلىشتىن بۇرۇن، بىر قانچە مېنىڭ كاللامغا كەلگەن ھەم مېنى ھەيران قالدۇرغان بەزى بىر مەسىلىلەرنى كۆردۈم. شۇنىڭ بىرىنچىسى، بىر ئىككى كۈن ئىلگىرى فېيسبۇكتا بىر ئايالنىڭكى سەئۇدى ئەرەبىستاندا تۇرۇپ، مەن ئۆمرىگە كەلگەنتىم، سىزنىڭ ماڭا بەرگۈدەك بىر زاكىتىڭىز بارمۇ دەپ باشقا بىرەيلەنگە ئۇچۇر يازغانلىقىنى، بۇ بۇرادەر بۇنىڭدىن ھەيران قېلىپ فېيسبۇكقا مانا مۇندا ھەمشىرىلىرىمىزمۇ بار دەپ يازغانلىقىنى بۇنى كۆردۈم. بۇ مېنى ناھايىتى، بۇنىڭدىن ھەيران قالدىم بۇ سۆزدىن. يەنى بىر تۇل ئايال، قىيىنچىلىقى بار بىر ئايال، ياردەم توپلاپ، ئەرەبىستانغا ئۆمرىگە بارىدۇ. ئاشۇ يەردە تۇرۇپ يەنە ماڭا زاكەت بارمۇ دەپ زاكەت بېرىدىغانلاردىن ياردەم تەلەپ قىلىۋاتىدۇ. بۇ قانداق ئۇقۇم دەپ بۇنىڭدىن نېمە قىلدىم؟ ھەيران قالدىم. يەنە بىرى، مەن تۇل، ئېرىم يوق، مەھرىمىم يوق. ئۆمرە قىلىشقا مەھرەمسىز سەپەر قىلسام بولامدۇ؟ دەپ سوراۋاتقان، ھەتتا شەخسەن مەندىن سورىغان ئەھۋاللارمۇ بار ئەمدى. ئەمما بۇ ھازىرقى جەمئىيەتلەر تۇل، يېتىم، مۇشۇلارغا كۆپىنچە ياردەملەر شەرتلىك كېلىدۇ. بۇ جەمئىيەتلەر ئۆزى خالىغانچە قىلمايدۇ. ياردەم قىلىدىغانلار تۇلغا، يېتىمگە يەتكۈزسە بۇنى دەپ بېرىدۇ. بۇلارغا يەتكۈزۈلگەندىن كېيىن بۇ توپلىنىپ، ئۆزىنىڭ كۈندىلىك ئېھتىياجىغا قامدىلىپ، بۇنىڭدىن ئاشقىنىنى ئالماي، باشقىلارغا ئېسار قىلىپ، باشقا ئېھتىياجلىق كىشىلەر ئالسۇن دەيدىغان ھال يوق. توپلاپ ئۇنى، ھەتتا دۆلەت سىرتىغا سەپەر قىلىدىغان ھالەتكە، بانكىغا نۇرغۇن مىقداردا پۇل قويىدىغان ھالەتلەرگە كەلگەنلىكى بۇ قۇلىقىمىزغا كېلىۋاتىدۇ. بۇنى ئاڭلاپ ناھايىتى ھەيران قالدىم. شۇنىڭ بىلەن بىرلىكتە يەنە بەزى تۇل ئاياللارغا توي قىلىش تەكلىپ بېرىلگەن ۋاقتىدا، بىز توي قىلمايمىز، توي قىلساق بىزگە كېلىدىغان ياردەم توختاپ قالىدۇ دەپ توي قىلمىغانلىقى، ھەتتا بەزىلەر توي قىلغان بولسىمۇ، بۇنى مەخپىي، باشقىلارغا ئۇقتۇرتماسلىق شەرتى بىلەن نىكاھ ئوقۇپ توي قىلغانلىقى، بۇمۇ قۇلىقىمىزغا يېتىپ كەلدى. ئەمدى بىر ساغلام بىر ئايالغا نىسبەتەن باشقىلاردىن، ھەتتا ئۆزىنىڭ ئەمەس، باشقىلاردىن كەلگەن ياردەم مۇشۇ يېتەمدۇ ھاياتتا، تۇرمۇشىدا بەختلىك بولۇش ئۈچۈن؟ نېمە ئۈچۈن بىزنىڭ خەلقىمىز بۇنداق ھالغا كېلىپ قالىمىز؟ ۋە بەزى ۋاقىتتا يېتىم بالىلارنىڭ قولىدا قالسا، ئەڭ ئاخىرقى مودا ئايفونلارنى ئىشلىتىۋاتقان، ئەمما دادىسى، ئانىسى بۇ يەردە بار بالىلار ئۇنى كۆرۈپ، مەنمۇ يېتىم بولسام بوپتىكەن دەيدىغان. چۈنكى يېتىم بالىلارغا ناھايىتى ياردەملەر جىق كېلىدىكەن، خالىغان تېلېفونلارنى ئالالايدىكەن. بەزى ئائىلىلەر يولدىشى ماشىنا ئېلىپ ساتىدۇ، تىجارەت قىلىدۇ ياكى بولمىسا باشقا دۆلەتلەرگە تىجارەت قىلىشقا كېتىدۇ، ئەمما ئاياللىرى بۇ يەردە جەمئىيەتمۇ جەمئىيەت ياردەم توپلايدۇ. ئېھتىياجىم بار دېگەن باھانە بىلەن. ئەمدى ئىنساننىڭ ئېھتىياجى تۈگىمەيدۇ. ئىنساننىڭ ئېھتىياجى تۈگەپ كەتمەيدۇ. ھەتتا بىر پادىشاھنىڭمۇ، دۆلەتنىڭ رەئىسىنىڭمۇ ئۇنىڭچۇ ئېھتىياجى تۈگىمەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن نېمە ئۈچۈن بىزنىڭ خەلقىمىز ئۆزىدە بارنى، كۈندىلىك يېتىدىغىنىنى سەمىمىيەت بىلەن ئۇنى ئىشلىتىپ، ئۇنىڭدىن ئېشىپ قالغىنىنى بەك ئېھتىياجى بارلار ئالسۇن دەيدىغان بىر ساپا يوق. ئېسار دېگەن گەپ قېنى؟ ئېسار دېگەن ئۆزۈڭ موھتاج بولساڭمۇ، سەندىن بەكرەك ئېھتىياجلىق كىشىگىچۇ يول قويۇش. قېنى بۇ سۈپەت؟ بۇ مۇھاجىرلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە سۈپەتلەپ، ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. يەنى ئۇلار، ئۇلاردا ئېھتىياج بولغان بولسىمۇ، يەنى باشقىلارنىڭ مەنپەئەتىنى، باشقىلارنىڭ ئېھتىياجىنى ئۆزىنىڭكىدىنچۇ ئەۋزەل كۆرىدۇ دەپ سۈپەتلىگەن. قېنى بۇ سۈپەت نەدە قالدى؟ شۇڭا مەن ئويلاپ قالدىمكى، قاچاندىن بېرى تۇل ئولتۇرۇش، يېتىم قېلىش شەرەپ بولۇپ، باشقىلار ئارزۇ قىلىدىغان بىر ھالەتكە يېتىپ قالدى. يەنى بەزى ئاياللار، ماڭا نەچچە ئايال تېلېفون قىلدى، بىزنىڭكى يولدىشىمىز بولغانلىقى ئۈچۈن تۇل ئاياللارغا ياردەم قىلىنىدۇ. مېنىڭ يولدىشىم بولغانلىقى ئۈچۈنچۇ ماڭا ياردەم قىلىنمىدى. بىزنىڭ ئېھتىياجىمىز بار. يولدىشىمىز ئىشلەيدۇ، ئۆيىمىزنىڭ ئىجارىسى، فاتۇرانى بېرىپ، بىزگىچۇ يېتەرلىك تەمىنات بولمايدۇ. نېمە ئۈچۈن بىز ئېھتىياجلىق كىشىلەر بىز ئالالمايمىز؟ بىزمۇ تۇل بولساق بولامتى؟ دېگەندەك سوئاللارنى بىزگىمۇ سورىدى. مەن شۇنىڭدىن ھەيران قالدىمكى، قاچاندىن ياقى تۇللۇق، يېتىملىك، ئەمەلىيەتتە بۇ بىر سىناق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى ھەر خىل سىناق بىلەن سىنايدۇ. دادىسىدىن ئايرىپ قويۇپ سىنايدۇ. ئېرىدىن ئايرىپ قويۇپ سىنايدۇ. بۇ بىر سىناق. سەبرى قىلغان كىشىگە ئاللا تائالا ھەسسىلەپ بۇنىڭ ئەجرىنى قىيامەت كۈنى بېرىدۇ. ئەمما بۈگۈنكى كۈندە تۇللاردىن، يېتىملەردىن بۇلارنىڭ ياشاۋاتقان، راھەت-پاراغەت ياشاۋاتقانلىقىنى كۆرۈپ، گەرچە قىسمەن بولسىمۇ، باشقىلارچۇ، مەنمۇ يېتىم بولسام بولىدىكەن، مەنمۇ تۇل ياشىسام راھەتتە ياشايدىكەنمەن دەيدىغان، ئارزۇ قىلىدىغان ھالەت نەدىن كېلىپ قالدى بىزگە؟ ئەمەلىيەتتە بىز ئۇيغۇر مىللىتى ئىشچان، تىرىشچان. ھازىر تۈركىيە قارايلى، مۇشۇ سافاكۆي رايونلىرىدا نۇرغۇن دۇكانلار، نۇرغۇن ئاشخانىلار، بىزنىڭ ئۇلاپ نۇرغۇن ناۋايخانىلار ئېچىلىپ، تىجارەت قىلىۋاتىدۇ، نۇرغۇن كىشىلەر ئىشلەۋاتىدۇ. ئەمما شۇنىڭ بىلەن بىرلىكتە نۇرغۇن كىشىلەرچۇ جەمئىيەتلەر تارقاتقان ياردەمنى توپلايدىغان، ھەتتاكى بۇنىڭدىن تاشقىرى ئۆزىگە يەتكۈدەك ئۇن، ئەرزاقلار ئۆيدە بولسا، بۇ جەمئىيەتلەردىن ئېلىپ دۇكانلارغا ساتىدىغان، ئۇننى ئاپىرىپ ساتىدىغان مۇنداق ئەھۋاللار كۆرۈنەرلىك. شۇڭا مەن دەيمەنكى، قاچاندىن بېرى تۇللۇق ئارزۇ قىلىنىدىغان بىر ھالەتكە ئايلاندى. قاچاندىن بېرى دادىدىن مەھرۇم قېلىش باشقىلار ئارزۇ قىلىدىغان، يېتىملىك باشقىلار ئارزۇ قىلىدىغان بىر سۈپەتكە ئايلىنىپ قالدى. ئەمەلىيەتتە ھەر بىر ئىنسان مالنى ياخشى كۆرۈشكە، ئۆز نەپسىنى ياخشى كۆرۈشكە مۇشۇنداق تەبىئەتتە يارىتىلغان. ئاللا تائالا مۇنداق ياراتقان. ئەمما بۇ يەردە تەربىيە، ئىسلامىي تەربىيە كېلىپ، ئىنساننىڭ بۇ نەپسىنى كونترول قىلىش، باياتىنقىدەك پەزىلەتلىك ئېسىل ئەخلاقلار بىلەنچۇ كونترول قىلىدىغان ئىش، ئۇنىڭ تەربىيەسى، ئەخلاقى كېلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قېشىغا ساھابىلىدىن بىرسى كېلىپ، يا رەسۇلاللا، مەن قاتتىق پېقىر، يوقسۇز بولۇپ قالدىم دېگەن ۋاقتىدا، ھېچ نەرسەڭ يوقمۇ دېسە، يوق دېگەن. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككى تەڭگىنى بېرىپ، مانىڭ بىرسىگە سەن ئائىلەڭگە تائام ئالغىن، مانىڭ بىرسىگە سەنچۇ ئاغامچە ئېلىپ، سەن ئورمانلىققا بېرىپ، ئوتان يۈدۈپ ئەكېلىپ ساتقىن دېگەن. بۇ كىشى 15 كۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كۆزىدىن نېرى ئۇلاپ، ئوتان يۈدۈپ سېتىپ كەلدىكى، ئۈستى باشلىرىدا چىرايلىق كىيىم بار. باشقىچە بىر ھالەتتە كەلدى. يا رەسۇلاللا، سىلى مېنى بۇيرۇغان ئىشنى قىپتىم. 10 تەڭگە پايدا ئالدىم. 5 تەڭگىنىچۇ ئائىلەمگە ئىشلەتتىم، دەپ 5 تەڭگىنى كۆتۈرۈپ كەلگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلگەن ئادەمنىڭ ھەممىسىگە، ۋاي سەن ئېھتىياجلىقمۇ، ئالامانى دەپ بەرمىگەن. يەنە ئىككى ئادەم كېلىپ، يا رەسۇلاللا، بىز ئىككىمىز يوقسۇز، پېقىر مىسكىن، بىزگە بەرسىلە دېدى. شۇنداق قالغاندىن كېيىن بۇ ئىككىسىچۇ بەدەن قۇرۇلمىسى ساغلام، ئىشلىيەلەيدىغان ئادەملىكىنى كۆرۈپ، بۇ بىر ئامانەت. سىلەر مۇشۇنىڭ ئەھلىدىن دېسەڭلار، بېرىمەن بۇنى. ئەھلىدىن بولماي قالساڭلار، سىلەر ئۈچۈن بۇ ھارام، دەپ يولغا سالغان. ئەمدى يوقسۇزلۇق، ئېھتىياج، باياتىن دېگەندەك، بۇنىڭ چېكى يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىنساننىڭ خاراكتېرىنى بايان قىلىپ، ئىنسان بالىسىنىڭكى بىر باياۋان ئالتۇنى، بىر باياۋان قويى دېمەيدۇ، ئالتۇن دەيدۇ. بىر باياۋان ئالتۇنى بولسا، يەنە بىر باياۋان ئالتۇنۇم بولغان بولسا دەيدۇ. يەنە بىر سايلىق ئالتۇن بولغان بولسا، ئىككىنچى بىر سايلىق ئالتۇنۇم بولغان بولسا دەيدۇ. ئىككى باياۋان ئالتۇن بولغان بولسا، ئۈچىنچى بىر باياۋان ئالتۇنۇم بولغان بولسا، مېنىڭ دەيدۇ. ئادەم بالىسىنىڭ ئاغزىنى توپىدىن باشقىسىچۇ ئېتەلمەيدۇ. بىر كەتمەن، قەبرىگە چۈشكەن ۋاقتىدا كەتمەندە توپا تاشلايدۇ، شۇ ۋاقىتتىچۇ بۇنىڭ ئاغزى تۈگەيدۇ. شۇ ۋاقىتتا ئېتىلىدۇ دېگەن. ئىنساننىڭ ئېھتىياجى قامدالمايدۇ. ئەمما قېنى بۇ ئەخلاق؟ قېنى بۇ ئىسار؟ قېنى بۇ سەمىمىيەت؟ بۈگۈنكى كۈندە قانداق بىر جەمئىيەتتە بىر ياردەم تارقىتىلىدىكەن دېسە، ھەتتا خەۋەر قىلىنمىغان بولسىمۇ، بىرسى بىرسىدىن ئاڭلاپلا بىردەمدە قۇشقاچتەك يۈزلەرچە ئاياللار، ياش قىز بالىلار ئەتراپىغا توپلىنىپ بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇڭا بۇنى بايان قىلىپ، ئۆزىنىڭ ساھابىلىرىنى ئىززەت ھۆرمەت بىلەن ياشاشقا تەربىيەلىگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلىرىنى. يۇقىرىدا دېگەندەك كەلگەن كىشىلەرنى توغرا يولغا باشلىغان. بۈگۈنكى كۈندە بىر جەمئىيەتكە بىر كىشى كەلسە، سىز ياشكەنسىز، ئىشلەڭ دېسە ئاچچىقى كېلىپ قالىدۇ. ماڭا بەرمىدى، باشقىلارغا بەردى دەپ ئاچچىقى كېلىپ قالىدۇ. ئەمەلىيەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا كەلگەن ۋاقتىدا، سەن بېرىپ ئىشلىگەن. زاكات سەككىز ئورۇن بار. سەككىز ئورۇندىن باشقىسىغا بېرىلىش توغرا ئەمەس. ئۇنىڭدىن باشقىسى ئېلىشمۇ توغرا ئەمەس. شۇڭا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا بايان قىلىپ، إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل دېدى. سەككىز ئورۇن بار. سەككىز ئورۇننىڭ ئىككىسى پېقىر مىسكىن. ئۇنداق بولسا ھازىر زاكات كىملەرگە ھالال بولىدۇ دېگەن تېمىغا كىردۇق. يەنى زاكات كىملەرگە ھالال بولىدۇ دېسە، مۇشۇ سەككىز ئورۇن بار. سەككىز ئورۇندىكى كىشىلەر ئالالايدۇ. بۇنىڭدىن سىرتىدىكى كىشىلەرچۇ ئالالمايدۇ. يەنى پېقىر مىسكىن ئىككى. ئاندىن كېيىن زاكات مۇئەسسىسىلىرىدە ئىشلەۋاتقان خىزمەتچى. گەرچە بۇ باي بولغان بولسىمۇچۇ، بۇ ئۆزىنىڭ كۈچىنى چىقارغان بولغاچقا، زاكاتتىن نورمال باشقا يەردە ئىشلىسە ئالىدىغان مائاشنى ئالسا بولىدۇ. والمؤلفة قلوبهم دېگەن زاكاتتىن ئېشىپ تېشىپ تۇرىدىغان مۇسۇلمانلارنىڭ ئېھتىياجى قامدىلىپ بىر يەرگە بېرىغلىق. قالسا نۇرغۇن كىشىلەر، بەزى كىشىلەر ئەقىلدىن دەۋەت قىلىنىدۇ. ئەقلى كۈچەپ بولالمىغان ۋاقتىدا بەزى كىشىلەرنى قورسىقىدىن دەۋەت قىلىدۇ. خەير ئېھسان قىلىش ئارقىلىق. مۇئەللەفەتۇ قۇلۇبۇھۇم دېگەن تېخى ئىسلامى تازا ياخشى بولمىغان، ئىسلامغا كىرسەم بولامۇ، كىرمىسەم بولامۇ دەپ لىغىلداپ قېلىۋاتقان، ئەمما بۇنىڭغا بىر خەير ئېھسان قىلساقچۇ، ئىسلامغا كىرىپ ياخشى مۇسۇلمان بولۇپ كېتىش ئېھتىماللىقى بار. بۇنداق كىشىلەرگىچۇ زاكاتتىن بېرىمىز. ۋە فىررىقاب، ئاندىن كېيىن قۇل ئازاد قىلىشتا بۇنىڭغا بېرىمىز. قەرزگە بوغۇلۇپ كەتكەن كىشىلەر بولسىچۇ، بۇنىڭغىمۇ بېرىمىز. ئۇنىڭدىن باشقا فى سەبىلىللا. فى سەبىلىللانى ئۆلىمالار مۇجاھىدلار، يەنى جىھاد دېگەن. جىھادنىڭ تۈرى ناھايىتى كەڭرى. بۇ ساھەگە بېرىمىز. ئاندىن كېيىن يولدا گەرچە باي بولسىمۇ نەپىقىسى ئۈزۈلۈپ قالغان ئىبنى سەبىل دەيدۇ. بۇنداق كىشىگە ئۆزىنىڭ يۇرتىغا بارالىغۇدەك مىقداردا زاكاتتىن ئېلىپ يېسە بولىدۇ دەپ، مۇشۇ سەككىز ئورۇننى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىۋاسىتە بايان قىلغان. ئەمدى زاكات قانداق كىشىگە دۇرۇس بولىدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، لا تحل الصدقة لغني ولا لذي مرة سوي دېگەن. بايغىچۇ زاكات دۇرۇس ئەمەس. ئاندىن كېيىن يەنە بەدىنى ساغلام، ئۆزىنىڭ كۈندىلىك ئوزۇقىنى ئۆزى تېپىپ يېيەلەيدىغان بۇنداق كىشىلەر ئۈچۈنچۇ دۇرۇس ئەمەس دېگەن. بۇ يەردە باي، باي دېگەن گەپ چىقتى. بايغا دۇرۇس ئەمەس دېگەن. ئەمما باي قانداق بولىدۇ دېسە، فۇقاھالار، بولۇپمۇ ھەنەفىي مەزھەپتە ئەل مۇھىتۇل بۇرھانى دېگەن ھەنەفىي مەزھەپنىڭكى مەشھۇر مۆتىۋەر كىتابلىرىنىڭ بىرىدە باي ئۈچ تۈرلۈك بولىدۇ دېگەن. باي ئۈچ تۈرلۈك بولىدۇ. بىرىنچىسى، نىسابقا ئىگە بولغان، يەنى 85 گرام ئالتۇن ۋە ئۇنىڭ مىقدارىدا. بۈگۈنكى كۈندە تۈركىيەدە 70 مىڭ تىلى جىۋارىدا پۇلغا ئىگە بولۇپ، يىل ئۆرۈلگەن. بۇنداق كىشى باي ھېسابلىنىدۇ. بۇ ئادەمچۇ زاكات بېرىش ۋاجىپ بولىدۇ بۇنىڭغا. بۇنداق كىشى باي ھېسابلىنىدۇ. بۇنداق بايغىچۇ زاكات دۇرۇس ئەمەس دەيدۇ. خوش. ئىككىنچىسى، يەنە بىر بايلىقكى، بۇنداق ئادەمگە سەدىقە ئېلىش دۇرۇس ئەمەس دەيدۇ. سەدىقە ئېلىش دۇرۇس ئەمەس. بۇ سەدىقە ئېلىش دۇرۇس بولمىغان، گەرچە 85 گرام ئالتۇنغا ھاجىتى ئەسلىدىن تاشقىرى ماۋۇ. ئەسلىي ھاجىتىدىن ئۆزىنىڭ ئولتۇرۇۋاتقان ئۆيى، مىنىۋاتقان ماشىنىسى دېگەنگە ئوخشاش، ئۆزىنىڭ ئەسلىي ئېھتىياجىدىن تاشقىرى بولغان 85 گرام ئالتۇننىڭ مىقدارىغا ئىگە بولغان كىشى يىل ئۆرۈلگەندىن كېيىن بۇنىڭغا زاكات بېرىدۇ، زاكات ۋاجىپ بولىدۇ. ئىككىنچى بايلىق، بۇ كىم ئۇ، قانداق كىشىدە بولىدۇ بۇ دېسە، بۇ سەدىقەتۇل فىتىرنى، يەنى فىتىر زاكىتىنى ۋاجىپ قىلىدىغان، قۇربانلىقنى ۋاجىپ قىلىدىغان بايلىق دەيدۇ. گەرچە زاكات بېرىشنى ۋاجىپ قىلالمىغان بولسىمۇ. بۇ قانداق بايلىق دېسە، بىر ئادەمنىڭكى ئەسلىي ئېھتىياجى بار، مەسىلەن، ئۆي، مىنىۋاتقان ماشىنىلىرى، بىر ئىككى، ئۈچ قوي بېقىپ، ئۆيدە ئۇنداق بېقىۋاتقان. بىرەر ئات، بىرەر كالا. بۇ تىجارىي نەرسىلەر ئەمەس، ئۆزى ئىشلىتىدىغان نەرسىلەر. خوش. بۇنى ئۆزى ئىشلىتىدىغان بولغاچقا، بىر ئادەمنىڭ بىر ماشىنىسى، بىرەر ئات، بىرەر كالا، بىر تۆت بەش قوي، بۇنىڭغا زاكات كەلمەيدۇ. ماشىنىسىغىمۇ زاكات كەلمەيدۇ. ئەمما بۇنىڭ ھەممىسىنى يىغىپ ئەكەلسەك، 85 گرام ئالتۇنغا يېتىدىغان مىقداردىچۇ بىر نەرسىسى بار. مانا زاكات ئايرىمايمىز، ئەمما توپلىساقچۇ، 85 گرام ئالتۇننىڭ مىقدارىغا يەتكۈدەك بىر نەرسە قولدا بار. ماندا ئادەمگە سەدىقەتۇل فىتر ۋاجىپ بولىدۇ دەيدۇ. فىتر زاكىتى. رامىزاندا بېرىدىغان ھەر بىر جانغا ھازىر دىيانەتتىن 40 تىلى، ئەڭ تۆۋەن چەك 40 تىلى دېدىغۇ. 40 تىلىدىن يۇقىرىسى قانچىلىك بەرسە مەيلى. بۇنى ئاندىن كېيىن قۇربان ھېيتىدا قۇربانلىق قىلىشنى ۋاجىپ قىلىدىغان بايلىق دېگەن. بۇ نېمە دېسە، باياتىن دېگەندەك، ئەسلىي ئېھتىياج، ئۆزى ئىشلىتىدىغان نەرسىلەرنى توپلىسا، زاكات بېرىدىغان مىقدارغا يەتكەن بايلىق دەيدۇ. بۇنداق ئادەمچۇ باشقىلارنىڭ سەدىقىسىنى ئېلىپ زاكىتىنى ئالسا بولمايدۇ. باشقىلاردىن تېخى سوراپ بېرىپ، مەن ئاچ قالدىم دەپ تىلەپ يېسە بولمايدۇ. ئۈچىنچىسىچۇ دېسە، ئۈچىنچىسى، باشقىلار سەدىقە قىلسا بولىدىغان، ئەمما مەن ئاچ قالدىم دەپ باشقىلارنىڭ، جەمئىيەتلەرنىڭ، شەخسلەرنىڭ ئالدىغا بېرىپ تىلەپ يېسە بولمايدىغان بايلىق دەيدۇ. ئۇ قانداق بايلىق دېسە، ئۆزىنىڭ كۈندىلىك تۇرمۇشىنى ئۆزى قامدىيالايدىغان، ئۆزىنىڭ ئەۋرىتىنى ياپقۇدەك نورمال كىيىملىرى بار، بالىلىرىنى ئۆزى نورمال كۈندىلىك تۇرمۇشىنى شۇ كۈندە باقالايدىغان كىشى، باشقىلار ما ياردەم سىز ئېلىڭ دەپ بەرسە ئالسا بولىدىغان، ئەمما مەن ئاچ قالدىم دەپ باشقىلارنىڭ قېشىغا بېرىپچۇ سوراشقا بولمايدۇ. سوراشقا بولمايدىغان بايلىق دەپ ئۈچكە بۆلگەن بۇنى. ئەمدى يۇقىرى دېگەندەك، بايلىق مۇنداق ئۈچ تۈرلۈك ئەمدى. بۇ ئۈچ تۈرلۈك كىشى، بىرىنچىسى، ھەم بەرسە ئالسا بولمايدۇ، ھەم ئۆزى سورىسا بولمايدۇ. ئىككىنچىسى، سورىمايدۇ، ھەم بەرسە ئالمايدۇ. بەزى ئۆلىمالار ئەمدى ئاينىدا زاكات ئېشىپ تېشىپ تۇرىدىغان بولسا، نىسابقا يەتكۈدەك بىر نەرسە بولمىغان بولسا، ئانىڭ بىلەن ئۆزىنىڭ ئېھتىياجى قامدالمايدىغان بولسا، بىر ئادەمنىڭكى 8-10 بالىسى بار. بۇ ئادەمنىڭ تۇرمۇشىغا 50-60 مىڭ تىلى پۇل كېتىدۇ ئايدا، يىلدا. ئۆزىنىڭكى ئۇنچىلىك بىر نەرسىسى يوق. مۇنداق بولسا، باشقىلار بەرسە ئالسا بولىدۇ. خوش. دېگەن كۆز قاراشمۇ بار. ئەمما ما يەردە بۇنچىلىك ئىقتىساد بار ئادەم بەرسىمۇ بولمايدۇ، بەرسىمۇ ئالسا بولمايدۇ. سوراشقا ئۇ ياقتا تۇرسۇن، بېرىپ ئۆزى ياردەم توپلاشقا. باشقىلار ئەكەپ بەرسىمۇ ئالسا بولمايدۇ دېگەن كۆز قاراشلارمۇ، كۈچلۈك كۆز قاراشلار بار. ئۈچىنچىسى ئاندىن كېيىن ھەم ئۆزۈڭ سورىمايسەن، ئەمما كەپ قالسىچۇ ئالساڭ بولىدۇ. دېگەن بۇ ئۈچ تۈرگە بۆلدى. ئىككىنچىسى، ئىككىنچى تۈرلۈك كىشى، ۋەلا لىزى مىررەتىن سەۋىي دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزى ساغلام، بەدىنى كۈچلۈك، بۇنداق كىشىلەر ئالسا بولمايدۇ دەيدۇ. بۇنىڭ ئىچىدىن، مەسىلەن، ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلار بار. ساغلام ئۆزى. ھە، ئۆزى ساغلام، ئىشلىسە ئۆزىنىڭ ئائىلىسىنى، ئۆزىنىڭ تۇرمۇشىنى ئۆزى قامدىيالايدىغان. ئەمما ئوقۇشى. ئەمما ئۇنىڭلىق بىلەن شۇ ئوقۇشتىن قالىدۇ. بۇلار زاكاتتىن ئۆزىگە يەتكۈدەك مىقدارنى ئېلىپ، ئوقۇشىنى ياخشى ئوقۇش كېرەك. بۇنىڭ ۋەزىپىسى شۇ. ئەمما بۇنىڭ غۇرۇرى تۇتۇپ كېتىپ، مەن قاچانغىچە باشقىلارنىڭ قولىدا بۇنداق خار ياشايمەن دەپ ئوقۇشىنى تاشلاپ قويۇشى توغرا ئەمەس بۇنىڭ. چۈنكى فەرد كىفايە دەيدىغان بىر نەرسە بار شەرىئەتتە. فەرد كىفايە دېگەن مەلۇم كىشىلەر قىلسا، باشقىلارنىڭ گەدىنىدىن ساقىت بولىدىغان، ئەمما ھېچكىم قىلمىسىچۇ، پۈتۈن ئىنسانلار گۇناھكار بولىدىغان بىر فەرد بار. بۇ فەردنىچۇ مۇشۇ ئوقۇغۇچىلار مۇشۇلار قىلىدۇ. ئوقۇغۇچى بولسا، مۇتەفەررىغ لىددىراسە دەيدۇ، پەقەت دەرسىگىلا كۆڭۈل بۆلىدىغان بۇنداق كىشى بولسا، زاكاتتىن ئۆزىگە يەتكۈدەك مىقدارنى ئېلىپ، باشقىلار سورىمىسىمۇ ئاپىرىپ بۇنىڭ ئەھۋالىنى سوراپ، سەن ئوقۇشۇڭنى ياخشى ئوقۇ، ياردەمنى بىز بېرىمىز دەپ بۇنىچۇ باشقىلار تەشۋىق قىلىش كېرەك. گەرچە بۇ ساغلام بولغان بولسىمۇ. ئەقلى ساغلام، بەدىنى ساغلام بولغان بولسىمۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا ئوقۇشتىن چىقىپ كەتتى. ئائىلىسى بار. بۇنداق ئادەملەر جەمئىيەتلەر ئارا قاتراپ يۈرۈپ ياردەم توپلاش ئەمەس، ياكى ئۆزى يېتىپ ئايالىنى ئەۋەتىپ قويۇپ ياردەم توپلاشچۇ دۇرۇس ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەردە سادىقە بايغا دۇرۇس ئەمەس، ھالال بولمايدۇ ۋە يەنە ئۆزى بەدىنى ساغلام، ئۆزىنىڭ كۈندىلىك تۇرمۇشىنى ئىشلەپ قامدىيالايدىغان بۇنداق كىشىگىمۇچۇ سەدىقە دۇرۇس بولمايدۇ دېگەن. شۇنىڭ ئۈچۈن ئوقۇغۇچىلارلا بولمايدىكەن، بۇ كىشى مەيلى ئۆزى، مەيلى ئائىلىسىنى بۇنداق جەمئىيەتلەرگە ئەۋەتىپ ياردەم توپلىشىچۇ دۇرۇس ئەمەس. كىشىلەر سورايدىغان ئەھۋاللار بار ئەمدى. ھازىر جەمئىيەتلەرگە بېرىپ، بىزنىڭ قىيىنچىلىقىمىز بار، ياردەم بەرسىڭىز دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساھابە بايان قىلغان ھەدىستە، لا يزال الرجل يسأل. يسأل الناس حتى يأتي يوم القيامة وليس في وجهه مزعة لحم دەيدۇ. كىشىلەر باشقىلاردىن، مېنىڭ ئېھتىياجىم بار، قىيىنچىلىقىم بار، ئۇ بولدۇم، بۇ بولدۇم دەپ داۋاملىق سورايدۇ. دېگىنىم، ئۇ يەردە ئۆزىنىڭ كۈندىلىك تۇرمۇشىنى قامدىيالايدىغان بىر ئىمكانىيەت تۇرۇپ سورىغاننىڭ گېپى ماۋۇ. خوش. پەقەت يېگۈدەك، ئىچكۈدەك، كىيگۈدەك بىر نەرسە يوق بولۇپ تۇرۇپ سورىغان بولسا، بۇ ۋاقتىدا شەرىئەت بايلارغا، ئىمكانىيىتى بارلارغا بۇنداقلاردىن خەۋەر ئېلىشنى پەرز قىلغان. ئەمما ئاشۇنداق بىر نەرسە ئىمكانىيىتى بار تۇرۇپ، ئەمما بايلىق دەرىجىسىگە يەتمىگەن بۇنداق ئادەملەر كىشىلەردىن داۋاملىق سورايدۇ، ھەتتاكى قىيامەت كۈنى كېلىدۇ. بۇ ئادەمنىڭ يۈزىدە بىر پارچە گۆشمۇ يوق ھالەتتە كېلىدۇ، دەيدۇ. قىيامەت كۈنى يۈزىدە گۆش يوق ھالەتتە كېلىدۇ، دېگەن. شۇنىڭ ئۈچۈن ھازىر قارىساق، ئايلاپ، بىر قانچە ئاي يەتكۈدەك تەمىناتىمىز ئۆيدە بولىدۇ. پەقەت ئاز كىشىلەرنىڭكى بولماسلىقى مۇمكىن. ھېچ بولمىغاندا، ما ئايدا سىزگە يەتكۈدەك دەپ ئۇننى بەرسە، ئۇنى ئىشلىتىپ، كېلەر ئايدا كېلىشىڭىز كېرەك. ئەمما ما جەمئىيەتتىن بىر خالتا ئۇن بەردى، يەنە بىر جەمئىيەتتىن ئۇن تارقاتسا، مەن مانا ئالغاندىن كېيىن ما ماڭا يېتەر دەپ ئولتۇرماي، ئا جەمئىيەتكىمۇ بېرىپچۇ ئۇننى ئالىدۇ. بۇ ئۇن ئۆيگە كەلسە بۇزۇلۇپ قالدى، كۆكىرىپ قالدى دەپچۇ دۇكانلارغا ئاپىرىپ بىزنىڭ ئۇيغۇرلارغا ياكى تۈركلەرگە ساتىدۇ. بۇ يەردە ئاشۇنداق سېتىشنىڭ ئۆزىمۇ بىر جىنايەت، ئاپىرىپ سېتىشمۇ. ئاشۇنى بىلىپ تۇرۇپ، ئالغانلارمۇ؟ تىجارەتچىلەرنىڭ ئالغانلا، ئاشۇنىڭ ئالغانلىمۇ، سېتىۋالغانلىمۇ، بۇنىڭغا بىر يول تېپىپ بەرگەنلىك بولىدۇ، يول چىقىرىپ بەرگەنلىك بولىدۇ، مۇشۇنىڭغا ھەسسە قوشقانلىق بولىدۇ. خوش. مۇشۇنداق بولغانسېرى جەمئىيەتلىرىمىز، ھەتتا شەخسلەرمۇ كىمنىڭ ھەقىقىي يوقسۇز ئىكەنلىكى، كىمنىڭكى ئانچە-مۇنچە قولىدا ئىقتىسادنىڭ بارلىقىنى بىلمەيدىغان مۇنداق بىر ھالەت شەكىللىنىۋاتىدۇ. خالىسا مەن ئىقتىسادىم يوق دەيدۇ. بۇنىڭ ئىقتىسادى يوققا ئوخشايدۇ دەپ بۈگۈن بەرسەك، ئەتىسى باشقا دۆلەتتىچۇ سەپەر قىلىپ يۈرىدىغان مۇنداق ئائىلە باياتىن دېگەندەكچۇ چىقىپ قېلىۋاتىدۇ. بۇ سەمىمىيەت قېنى؟ ئەۋۋەلەن قولىمىزدا بار نەرسىنى بۇنى ئىشلىتىمىز. تۈگىسە، ئاللا سۇبھانەھۇ، إن الله هو الرزاق ذو القوة المتين دەيدۇ. ئاللا تائالا ھەقىقىي رىزقى بەرگۈچى زات، ئاللا كۈچ-قۇۋۋەت ئىگىسى زات دەيدۇ. ئاللا تائالا رىزقى بېرىدۇ. ئەتىنىڭ، ئۆگۈننىڭ ئىشىنى ئاللا تائالا ئورۇنلاشتۇرىدۇ. بۈگۈن مېنىڭ يېگۈدەك بىر نەرسەم بولسىچۇ، شۇنى يەيمەن. بۈگۈن يەتكۈدەك بار دەيمەن باشقىلارغا. ئەمما ئەتىنىڭ بارمۇ؟ يوق. سەمىمىي بولساق، بۇ ۋاقىتتا ئۇققىلى بولىدۇكى، ماۋۇ ھەقىقىي راستچىل ھاجەتمەنكەن، سەمىمىي ئىكەن دەپ بۇنىڭغا ياردەم قىلىدىغانلارمۇ ياردەم قىلىدۇ. ئەمما ھازىر بۇ بايمۇ، كەمبەغەلمۇ، ھەتتا 3 ئايلىق ھېساب ئەكېلىڭ، ئېكسترا ھېسابنى ئەكېلىڭ دەيدىغان ئىشلار چىقتى. نېمىشقا دېسە، بانكىدىن. بانكىدا نۇرغۇن پۇل تۇرۇپ، مەن ھاجەتمەن دەپ بارغان بولغاچقا. قۇلىقىم بىلەن ئاڭلىدىم، بىر قانچە ئائىلىنىڭ تۇل-خوتۇنلارنىڭكى بىرەر 200 مىڭ تىلى ھېسابتىن چىقىپ قالغانلىقى. ئۇنىڭدىن كېيىن سىزگە ياردەم قىلغىلى بولمايدۇ دەپ ياردەمنى توختاتقان ئەھۋاللارچۇ ئەمەلىيەتتە بار. خوش. شۇنىڭ ئۈچۈن خەلقىمىز يۇقىرى دېگەندەك ئەمەلىيەتتە تىرىشچان، ۋەتەندىن تارتىپ، مەيلى ھازىر مۇشۇ مۇھاجىرەتتە ياشاۋاتقان، نەدە بولىدۇ، ئۇيغۇر مىللىتى تىرىشچان خەلق. ئەمما بۈگۈنكى كۈندە نېمە بولدى بىلمەيمىز. ھەتتا بەزىلىرىنىڭ ماڭا شەخسەن دېدىكى، مۇشۇ جەمئىيەتلەر بىزنىڭ ئاياللارنى قەلەندە قىلىۋېتىدىغان بولدى، مىللەتنى قەلەندە قىلىۋېتىدىغان بولدى دەيدۇ. مەن دېدىم، توختاپ تۇرسىلا. بىزنىڭ مىللەت قەلەندە بولۇپ كېتىدىغان بولدى، بۇنىڭ ئاخىرى نەدىن چىقار دېسە بولىدۇ. ئەمما جەمئىيەتلەر قەلەندە قىلىۋېتىدىغان بولدى دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ جەمئىيەتلەر خەلقىمىزنى قەلەندە قىلىش ئۈچۈن قۇرۇلغان جەمئىيەتلەرمۇ ياكى خەلقىمىزنىڭ ئېھتىياجىنى قامداش ئۈچۈن قۇرۇلغان جەمئىيەتلەرمۇ؟ بۇ يەردە كەمچىللىك بولسا جەمئىيەتلەر ئەمەس. توغرا، بىز نۇرغۇن ئىشلىرىمىز بىرىنچى باسقۇچتا كېتىپ بارىدۇ تېخى. ھەر جەمئىيەت تىرىشىۋاتىدۇ، تىرمىشىۋاتىدۇ، يېڭىچىكلىك بىلەن ئىش قىلىش، نۇرغۇن تىزىملىكلەرنى رەتلەش، ئائىلىلەرنى تەكشۈرۈش ئىشلىرىنى قىلىۋاتىدۇ. ئەمما بىز بىر دۆلەت ئەمەس. دۆلەت بولمىغاندىكىن كەمچىللىك بولىدۇ. بەزى قىسمەن بولغان ئىشنى ئاندىن كېيىن ئوتتۇرىغا چىقىپلا، باياتىن دېگەندەك، ۋاي جەمئىيەتلەر مۇنداق قىلغان، ياردەم قىلىۋېرىپ، بۇ تۇل-خوتۇنلار ئەگە تېگمەس بولۇۋالدى. ۋاي بىزنىڭ ئاياللارنى قەلەندە قىلىۋەتتى دېگەن گەپلەر، بۇمۇ قىسمەن ياردەم بولۇۋاتىدۇ. ئەمما شۇ ئارقىلىقچۇ، ياخشى نىيەتلىك كىشىلەر بۇنداق بولمىسىتى دەپ ئارزۇ قىلسا، يامان نىيەتلىك كىشىلەر مۇشۇ ئارقىلىق جەمئىيەتلەرنى گۇناھكار قىلىدىغان، جەمئىيەتلەرنىكى تۆھمەت قىلىدىغان مۇشۇنداق ئەھۋاللارچۇ يوق ئەمەس. شۇنىڭ ئۈچۈن سەمىمىي بولايلى. سەمىمىي بولغان ۋاقتىدا باشقىلارنىڭ ھەققىگە تاجاۋۇز قىلمايمىز. يامان گۇمان قىلىپ، سەمىمىي بىر ئىنسان يىغلاپ كەلسە، بۇنىڭ پۇلى بارغا ئوخشايدۇ دەپ ياردەم قىلماي قالسا، سەمىمىي بولمىغان بىر ئىنساننىڭ سەۋەبىدىن بولىدۇ بۇ. شۇنىڭ ئۈچۈن تىرىشىلى، تىرمىشىلى، ھەرىكەت قىلىلى، قولىمىزدا ئىشلەپ يەيلى. ئىنسان ئۆزىنىڭ قولىدىن ئىشلەپ يېگەن تائام ئەڭ ياخشى، ئەڭ ھالال، ئەڭ پاك، ئەڭ لەززەتلىك تائام دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇڭا ئادەم بالىسى ئۆزىنىڭ قولىدا ئىشلەپ يېگەن تائامدىن ياخشىراق تائام يەپ باقمىدى. وإن نبي الله داود كان يأكل من عمل يده دەيدۇ. داۋۇت ئەلەيھىسسالامچۇ ئۆزىنىڭ قولى بىلەن ئىشلەپ يەيتتى دەيدۇ. داۋۇت ئەلەيھىسسالام قانداق قىلدى دەيسىز؟ داۋۇت ئەلەيھىسسالامچۇ ھەدداد، تۆمۈرچى ئىدى دەيدۇ. ئىشلەيتتى. ناۋادا ئىشلەش بىر خارلىق بولىدىغان بولسا، پەيغەمبەرلەر ئاللا تائالانىڭ دەرگاھىدا ئەڭ شەرەپلىك ئىنسانلار. پەيغەمبەرلەر ئىشلىمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە بىر ھەدىستە، ما بعث الله نبيا إلا راعي الغنم دەيدۇ. بىر، إلا وقد رعى الغنم دېگەن رىۋايەتلەرمۇ بار. ئاللا تائالا قانداق بىر پەيغەمبەر ئەۋەتكەن بولسا، ئۇ پەيغەمبەرچۇ قوي باققان دېدى، پادا باققان دەيدۇ. ساھابىلەر، يا رەسۇلاللا، ئۆزلىرىمۇ باققانمۇ؟ دەپ سورىسا، شۇنداق، مەنمۇ باققان. مەنمۇ مەككە ئەھلىنىڭكى قويلىرىنى بىر قانچە قارارىتقا باققان دەيدۇ. قارارىت دېگەننى بەزى ئۆلىمالار ئورۇننىڭكى ئىسمى، ئاشۇ يەردە مەن قوي باققان دېگەن بولىدۇ دەيدۇ. بەزى ئۆلىمالار قارارىت دېگەن پارچە پۇل، مەسىلەن، تەڭگە تىللانىڭكى پۇچۇقلىرى، قۇرۇش دېگەندەك مەسىلەن. ئاشۇنىڭغا ئازغىنە پۇلغىچۇ مەككە ئەھلىنىڭ قويىنى باققانمەن دېگەن. ناۋادا ئىشلەش، ئىشلەپ ئۆزىنىڭ تەرىنى ئېقىتىپ پۇل تېپىش، بۇنىڭ بىلەن ئۆزىنى ۋە ئائىلىسىنى قامداش خارلىق بولىدىغان بولسا، داۋۇت ئەلەيھىسسالام تۆمۈرچىلىك قىلمايتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پادا باقمايتتى. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەرلەرمۇ پادا باقمايتتى. مەسىلەن، ئىمام ئەبۇ ھەنىفە رەھمەتۇللاھى ئەلەيھ تىجارەتچى ئىدى. ئۆزى تىجارەت قىلىپ، گەزمالچى دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ئۆلىمالار بار، ئۆزىنىڭ ئىلمىنىڭ قېشىدىچۇ كەسپى بارتى. كەسپىدىن ھالال رىزقىنى تېپىپ يەيتتى دەيدۇ. خوش. مەن بىلىدىغان نۇرغۇن ئائىلىلەر بار. 50 ياشتىن ئاشقان، 65 ياش، 70 ياشلىق ئەر، ئايال بېرىپ، كۈنلۈكى 100 TL، 120 TLگە ئىشلەپ كەپتىمىز دەپ ئىشلەۋاتقان مۇنداق قېرىلار بار. ياشلار نەدە ياردەم بولسا شۇ يەرگە بېرىپ ياردەم توپلايدىغان، كۈنىگە كىرىۋېلىقلىق، ئەمما قېرىلارچۇ، مەيلى ئاتېليەدە، تىككۈچىلىك كارخانىلاردا، مەيلى باشقا يەرلەردە ئىشلەۋاتقان ئەھۋالنىچۇ مەن بىلىمەن. ئىسمىنى زىكىر قىلىشنىڭ ئورنى يوق. مۇشۇنداق ئائىلىلەرنىڭكى بىر يىل، بىر يېرىم يىل ئىشلەپ، زاكات ئالىدىغان ھالەتتىن زاكات بېرىدىغان ھالەتكە يۆتكەلگەنلىكىنى بىلىمەن. مەسىلەن، بىر قېرىندىشىم دېدى، مېنىڭ بىر سىرتتا بىر ئۆيۈم بار. بۇ يەرگە 5000 TL بېرىلى، بىر ئائىلە كېلىپ، مۇشۇ يەرگە بېقىڭلار، قالىڭلار. سىلىنىڭكى كۈندىلىك تەمىناتىڭلار بىزدىن بولسۇن، 5000 TL ئايدا بېرىلى دېسەك، ئادەم چىقمىدى دەيدۇ. ئائىلىدىن بىرسى بېرىپ، 5000 TLگە ئىشلىسە، ئۇنىڭ تەمىناتى، كۈندىلىك تەمىناتى ئۆينىڭ ساھىبى تەرىپىدىن بېرىلسە، بىر يىلدىن كېيىن بۇ ئادەم نەچچە پۇل يىغىدۇ؟ 60 000 TL پۇل يىغىدۇ. يەنى ئازغىنە كەم زاكات بېرىدىغان ھالەتنىچۇ قولغا كەلتۈرىدۇ. بىر يىلدىن كېيىن زاكات ئالىدىغان ئادەم بىر يىلدىن كېيىن زاكات بېرىدىغان بىر ھالەتكە ئايلىنىدۇ. ئەمما بۇنىڭغا ئادەم تاپالمايۋاتىمەن ئىشلەيدىغانغا دەيدۇ. نۇرغۇن زاۋۇتلار بار، نۇرغۇن ئاشخانىلار بار. ھەممىسى نېمىدىن شىكايەت قىلىدۇ دېسە، ئادەمنىڭ يوقلۇقىدىن، ئىشلەيدىغانغا ئادەمنىڭ يوقلۇقىدىن شىكايەت قىلىدۇ. ئەمەلىيەتتە ئىشلەش، ئۆزىنىڭ تاپقان پۇلىنى يېيىش ئىنسانغا نىسبەتەنچۇ ئىززەت ھۆرمىتى بىلەن ياشايدىغان، تىك تۇرۇپ ياشايدىغان بىر ھالەتنىچۇ بېغىشلايدۇ. شۇڭا بۇ بۈگۈنكى كۈندە بىز كۆرۈۋاتقان ھالەتلەر مەيلى بىزنى بولسۇن، مەيلى يەرلىك خەلقنى بولسۇن، ھەممىمىزنى غەمكىن قىلىدىغان بىر كۆرۈنۈشلەرچۇ كۆرۈلۈۋاتىدۇ. شۇڭا سەمىمىي بولساق. خوش. زاكات دېگەننى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئائىلىسىگە زاكات دېيىش دۇرۇس ئەمەس. يەنى بەنى ھاشىم دەيدۇ ياكى بەنى ئابدۇلمۇتتالىپ دەيدۇ، بۇلارغا زاكات دېيىش دۇرۇس ئەمەس دەيدۇ. نېمىشقا دېسە، بۇنىڭ ئىللىتى، زاكات دېگەن أوساخ الناس كىشىنىڭ ماللىرىنىڭ كىرى. وغسالة أموالهم دەيدۇ. كىشىنىڭ ماللىرىنىڭ كىرى دەيدۇ. ئۇلارنىڭ ماللىرىنىڭكى مۇندا سوپىنى يۇيۇپ تاشلىۋەتكەن. يۇندىسى. يۇندىسى دېگەندەك گەپ ئەمدى بەك مۇندا تەبىر ئېغىر كەتسىمۇ. ئەستەغپىرۇللا. بۇ ھەقلىق بولغان ئېلىپ ئادەم بۇنى يېسە، پاك يېگەن بولىدۇ. پاك يېگەن بولىدۇ. زاكات بەرگەن ئادەم بىلەن ئوخشاش بىر رىزقىنى يېگەن بولىدۇ. ئەمما ھەقلىق بولمىغان ئادەم يەپ قالسىچۇ؟ كىرنى يېگەن بولىدۇ. خوش. شۇڭا پەيغەمبەرلەرگىچۇ زاكات يېيىش، سەدىقە يېيىش دۇرۇس ئەمەس دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نەۋرىسى ئىمام ھەسەن رەزىياللاھۇ ئەنھۇ بىر كۈنى سەدىقىگە توپلانغان، زاكاتقا توپلانغان بىر خورمىنى ئەكېلىپ ئاغزىغا سالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال كەخ، كەخ دېگەن. دەرھال چىقار ئاغزىڭدىن، دەرھال چىقار. بىزگە سەدىقىنىڭكى، زاكاتنىڭ ھالال بولمايدىغانلىقىنى بىلمەمتى دەپ ئاغزىدىن كولاپ چىقارغان، قەي قىلدۇرۇپ چىقارغان دەيدۇ. شۇڭا يەنە بىزنىڭكى تەكرارلايدىغىنىمىز، بىزنىڭ خەلقىمىز ئىشچان، تىرىشچان خەلق. داۋاملىق نەگە بارسا شۇ يەردە تىجارەت قىلىپ، كۆكلەپ كېلىۋاتقان بىر خەلق. ماۋۇ كۆرۈنۈشلەر مەيلى ياردەم تارقىتىۋاتقان جەمئىيەتلەر بولسۇن، مەيلى ئەتراپىدا ياشاۋاتقان كىشىلەر بولسۇن، ھەممەيلەننى راھەتسىز قىلغان. خوش. شۇنىڭ ئۈچۈن بىز ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرىنىڭ ئاياللىرى ئەتىگىنى ساھابىلەر ئۆيدىن چىققان ۋاقتىدا نېمە دەيتتى دېسە، ئەرلىرىگە تەۋسىيە قىلىپ، بىز دوزاخنىڭ ئازابىغا سەبرى قىلالمايمىز. بىزنى ھارام بىلەن ئوزۇقلاندۇرىمەن دېمەڭ. چىقىپ بېرىپ، ھالالدىن رىزىق تېپىپ كېلىڭ، تىجارەت قىلىڭ، ئىشلەڭ، ھالالنى تېپىپ كېلىڭ. ما دۇنيادا بىز ئاچارچىلىققا سەۋر قىلالايمىز، دوزاخنىڭ ئوتىغا سەۋر قىلالمايمىز، دەپ ئەرلىرىگە تەۋسىيە قىلىپ چىقىرىتتى. بىزنىڭ ئاياللىرىمىز قېنى بۇ سۈپەتتىن؟ بىر ئايالنىڭكى، مەن يۇقىرىدىن دېدىم، بىر ئەرنىڭكى نىكاھىغا ئۆتەپ، بۇنىڭ خۇي-پەيلىنى كۆتۈرەپ، بۇنىڭ خىزمىتىنى قىلىپ، تۇرمۇشىنى كۆچۈرگىنى تۇل تۇرۇپ، ئۇ يەردە ياردەم، بۇ يەردە ياردەم بىلەن ياردەم تېپىپ يېگىنىدىنچۇ نەچچە ھەسسە ئەۋزەل. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئايالنى، ئايال كىشى، يەنى مۆمىن ئايال بەش ۋاق نامىزىنى ئوقۇسا، بىر ئاي روزىسىنى تۇتسا، ئېرىگە ئىتائەت قىلسا، جەننەتنىڭ ئىشىكلىرىدىن قايسىنىڭدىن خالىسا كىرسۇن دەيدۇ. ئېرى يوق ئايال كىمگە ئىتائەت قىلىدۇ؟ بۇ شەرەپنى نەدىن ئالىدۇ؟ شۇڭا ئىمام شافىئى رەھمەتۇللاھى ئەلەيھى باشقا ئالىملار تەبەتتۇللاپ مۇندا توي قىلماي، خوتۇنلانماي مۇندا ياشاش ئەۋزەلمۇ؟ داۋاملىق ئىبادەت قىلىپچىمۇ ماۋۇ؟ ئىبادەت قىلىپ، ئاللاغا كېچە-كۈندۈز ئىبادەت قىلىپ، تۇرمۇش قۇرماي مۇندا ياشاش ئەۋزەلمۇ؟ ياكى تۇرمۇش قۇرۇپ ياشاش ئەۋزەلمۇ دېسە، نۇرغۇن كۆپ سانلىق ئالىملار تۇرمۇش قۇرۇپ ياشاش ئەۋزەل. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدا ئۆزىنىڭ دىنىنىڭ يېرىمىنى قالغىنىنى تولۇقلايدۇ دېگەن. مەيلى ئايال بولسۇن ئۇ، مەيلى ئەر بولسۇن. شۇنىڭ بىلەن بىرلىكتە بىر-بىرسىگە ئېھتىياج چۈشىدۇ. ئايال ئۆزىنىڭ كەمچىللىك تەرىپىنى ئەردىن تولۇقلايدۇ. ئەر ئۆزىنىڭ كەمچىللىك تەرىپىنىچۇ ئايالدىن تولۇقلايدۇ. بىر مۇكەممەل بىر گەۋدە بۇ يەردە شەكىللىنىدۇ. ئەردە ئازراق بىر كەمچىللىك بار. ئايال بۇنى نەسىھەت قىلىش ئارقىلىق، بۇنىڭ ۋايساپ دەردىنى كۆتۈرۈش ئارقىلىق تۇرمۇش داۋاملىشىدۇ. ئايالدا كىچىككىنە بىر ئەيىب بولىدۇ. ئەر بۇنى ئوڭشايمەن دەپ نەسىھەت قىلىپ، قاقشاپ، ۋايساپ، ئىككىسى بۇنداق ماڭىدۇ. ئاخىرى يەنىچۇ، ھەممىمىزنىڭكى مەقسىتى ئاللانى رازى قىلىش، بۇ دۇنيادا تۇرمۇشىمىزنى ھالالدىن تەمىنلەپ، ئاللا تائالانى غەزەپلەندۈرىدىغان ئىشنى قىلماي ياشاش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز دەپ، ئىككىسى بىر ئۆيدە ياشايدۇ. ھېچقانداق ئۆي، بىز ئۇنداق رەسىمىنى كۆرگەندەك، بۇنداق ھالەتتە ئەمەس. ئەڭ بەختلىك ئۆي دەپ ياشىغان ئۆيمۇ، بۇنىڭدا ئانچە-مۇنچە دەتالاشلار بولىدۇ. ھە، ئۆيدە ماددىي سىقىنتىلار بولىدۇ. بىر-بىرسىنىڭ خۇي-پەيلى ئوخشاشمايدۇ. ئاشۇنداق بولسۇن، بۇنىڭ سەۋر قىلىپ ياشىغانلىقى ئۈچۈنچۇ، شۇڭا بىرۋىسىنىڭ دەردىنى تارتىشىپ، پەرزەنت كۆرۈپ، بۇنىڭ دەردىنى تارتىپ، بۇنداق ياشىغانلىق، كېچە-كۈندۈز روزا تۇتۇپ، قىيامدا تۇرۇپ، مۇشۇنداق ئىبادەت قىلغاندىنچۇ ئەپزەل دەپ قارىغان. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى كۈندە مەن مۇشۇ مۇناسىۋەت بىلەن توي قىلماي، توي قىلساق ياردەم توختاپ قالىتى دەپ بۇنىڭدىن قورقۇپ ياشاۋاتقان ئاياللارنى توي قىلىشقا تەۋسىيە قىلىمەن. توي قىلىڭ، سىزنىڭ نەپىقىڭىزچۇ شەرىئەتتە كاپالەتكە ئېرىشىلگەن. مەيلى ئايال بولسۇن، ئۇ ئايالنىڭ نەپىقىسى، مەيلى قىز بولسۇن، مەيلى ئانا بولسۇن، بۇنىڭ نەپىقىسى شەرىئەتتە كاپالەتلىككە قىلىنغان. خوش. توي قىلغاندىن كېيىن سىزگە مەسئۇلىيەتچان بىر ئادەم بىرسى، كۆپىنچە ۋاقتىدا ھازىر ئەمدى چەت ئەلگە كېلىپ پۇلى بارمىكەن، ئۆيى بارمىكەن، ماشىنىسى بارمىكەن، ئاندىن كېيىن توي قىلىمەن دەيدىغان بىر ھالەت شەكىللىنىۋاتىدۇ. توي قىلىدىغان ئادەمنىڭ ئەخلاقى بارمىكەن، دىنى بارمىكەن دەپ سورايمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «إذا جاءكم من ترضون دينه وخلقه فزوجوه» دەيدۇ. سىلىنىڭ قېشىڭلارغا دىنىغا، ئەخلاقىغا رازى بولىدىغان بىر ئادەم كەلسە، بۇنى ئۆيلەپ قويۇڭلار دەيدۇ. بۇنىڭ پۇلى قانچىلىككەن، مىليونېرمىكەن، بىناسى بارمىكەن، ماشىنىسى بارمىكەن، ئاندىكىن قىزىڭنى بېرىڭلار ياكى توي قىلىڭلار دېگەن ئەمەس. بۇ دىندارمىكەن، ئەخلاقلىقمىكەن، مانا سوراڭلار دېگەن. دىندار، ئەخلاقلىق ئادەمچۇ ئۆزىنىڭ ئايالىنى ھۆرمەتلەيدۇ. ئۆزىنىڭ خۇددى ئائىلىسىدىن، ھوقۇقىدىن بەھرىمەن بولغاندەك ئۆزىنىڭ مەجبۇرىيىتىنى ئادا قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاياللار بۇنداق ماددىي تەرەپنى كۆزلەپ توي قىلماي، پاساتچىلىق بىلەن جەمئىيەتلەرنىڭ ئارىسىدا قاتراپ ياردەم توپلاش بىلەن، ياردەم توپلاپ، ئۇنىڭدىن كېيىن زاكاتنى توپلاش بىلەن جۇمۇ، سەدىقىنى توپلاش بىلەن جۇمۇ، بۈگۈنكى كۈندە پۈتۈن دۇنيادا بولسا كېرەك، ياردەم قىلىنىۋاتقان، جەمئىيەت تارقىتىلىۋاتقان نەرسىنىڭ 99%نىڭ ھەممىسى زاكات دېيىشكە بولىدۇ. بۈگۈنكى كۈندە ئەڭ تەقۋا كىشى قانداق ئادەم دېسە، زاكىتىنى ئادا قىلالايدىغان ئادەم ئەڭ تەقۋا ئادەم. خوش. زاكىتىدىن ئېشىپ، ئاندىن كېيىن ناھايىتى ئاز ساندىكى كىشىلەر، ئەڭ زۆرۈر ماندا يەر بارتى دېسە، ئاز ساندىكى كىشىلەر مانا ماۋۇ دەپ چىقىرىشى مۇمكىن. ئەمما ئۆزىنىڭ زاكىتىنى، 2.5% زاكىتىنى ئايرىيدىغان ئادەممۇچۇ بۈگۈنكى كۈندە ئەڭ تەقۋا ئادەم بولۇپ قالدى. شۇڭا جەمئىيەتلەردە تارقىتىلىۋاتقان زاكاتلارچۇ، ياردەملەرنىڭ ھەممىسى دېگەندەكچۇ زاكات بۇ. سىز بۇ زاكات توپلاپ، بۇنداق ياشىغاندىن بىر ئەرگە تېگىپ، نەپىقىڭىزنى ئېلىپ، ھەققىڭىزنى ئېلىپ يېيىشىڭىزچۇ سىز ئۈچۈن ئەپزەل. گەرچە بۇ سىز كۆزلىگەندەك ئەر بولماي قېلىشى مۇمكىن. شۇنىڭغا ئوخشاشلا سىزمۇ ئۇ ئەرگە نىسبەتەنچۇ، ئۇ ئەر كۆزلىگەندەك خوتۇن بولماي قېلىشىڭىز مۇمكىن. كەمچىلىك ھەر ئىككىلىسىدە بار. خوش. ئەمما ئەڭ مۇھىم نەرسە نېمە دېسە، مەنمۇ بۇ تۇرمۇشتىن ئۆزۈمنىڭ ئىپپىتىنى ساقلاپ ياشايمەن. خوش. ئەرمۇ، مەن بۇ تۇرمۇشتىن ئۆزۈمنىڭ ئىپپىتىنى ساقلاپ ياشايمەن. ئۈستۈمگە چۈشكەن مەجبۇرىيەتنى ئادا قىلىمەن، دەپ ھەر ئىككىسى ئۆزىنىڭ مەجبۇرىيىتىنى ئادا قىلىپ، ھەققىدىن بەھرىمەن بولاپ، ئاللا تائالانى رازى قىلىپ، مۇشۇ دۇنيادا ئىپپەتلىك كېتىشنىچۇ تەلەپ قىلىش ئىككىيلەننىڭ نىشانى بولغان بولغاچقا، بۇ تۇرمۇش تۇرمۇش بولىدۇ. خوش. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دۇئالىرىنىڭ بىرى شۇڭا، اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى دەپ دۇئا قىلدى. ئى ئاللا، مەن ئۆزلىرىدىن ھىدايەتنى سورايمەن. يەنى گەرچە مەن ھىدايەت ئۈستىدە بولغان بولساممۇ ھازىر، بۇ ھىدايەتنىڭ تا جاندىن ئايرىلغۇچە، دۇنيادىن كۆتكۈچە مۇشۇ ھىدايەتنىڭ ئۈستىدە مۇستەھكەم قېلىشلىرىنىچۇ مەن تەلەپ قىلىمەن. إني أسألك الهدى والتقى، تەقۋادارلىقنى تەلەپ قىلىمەن. پۈتۈن ئىشلىرىمدا ئاللانىڭ كۆرسەتمىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى نېمە دەپ بۇنىچۇ ئايرىپ ماڭىدىغان بىر بەسىرەتنى، تەقۋادارلىقنى تەلەپ قىلىمەن. مەيلى شەھۋىتىم، قورسىقىمنىڭ شەھۋىتىدە بولسۇن، نەپسىمنىڭ، مەيلى فەرجىمنىڭ شەھۋىتىدە بولسۇن، بۇنىڭدا ئىپپەت نومۇسلۇق بولۇشىنىچۇ سىلدىن تەلەپ قىلىمەن، سورايمەن. ۋە باشقىلارغا موھتاج قىلىپ قويمايدىغان بايلىقنى تەلەپ قىلىمەن ئۆزلىرىدىن، ئى رەببىم، دەپ دۇئا قىلاتتى. خوش. يەنى ئىپپەتلىك بولۇش دېگەن ئەر كىشى ئايالى بولغان ۋاقتىدا ئىپپەتلىك بولىدۇ. ئايال كىشى يېنىدا ئېرى بولغان ۋاقتىدىچۇ، ئاندىن كېيىن ئىپپەتلىك بولىدۇ. ئەمما بۇنداق بولمىغان ۋاقتىدىچۇ، گەرچە قانچە تەقۋا بولۇپ كەتسەڭمۇچۇ، سېنىڭ بىر يېرىڭ كەم بولىدۇ. شۇڭا توي قىلسا بىر ئادەم دىنىنىڭ قالغان يېرىمىنىچۇ تولۇقلىغان بولىدۇ دەيدۇ. توي قىلماي ياشىغان ئىنسان تەنھالىق شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يارىشىدۇ خاس. يەككە، يېگانە زات ئاللا. ئەمما ئىنسانلارچۇ، ئاللا تائالا ھەر ئىككىلىسىنى، زەۋجەينى زەكەرە ۋەل ئۇنسا دەيدۇ. پۈتۈن نەرسىنى ئاللا تائالا جۈپ ياراتتى. ئەر ئايال قىلىپ ياراتتى. ئايال ئەرسىز ياشىسا مۇكەممەل بولمايدۇ. ئايال ئەرسىز ياشىسا مۇكەممەل بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەرلەرمۇ ئۆزىنىڭ مەجبۇرىيىتىنى ئادا قىلىپ، مەسئۇلىيەتچان بولۇپ، جەمئىيىتىمىزدىكى تۇل ئاياللارنى تۇل پېتى قويمايچۇ توي قىلىشىنى، تۇل ئاياللىرىمىزنىڭمۇ ئۇنداق يۇقىرى شەرتنى قويۇۋېلىپ، خۇددى ھېلىقى پۈتۈن دۇنيانىڭكى نەرسىلىرىنى تۆت تۆت قىلىپ، پۈتۈن دەسسىتىپ قويۇپ، ئاندىن كېيىن توي قىلىمەن دېسە، بەلكىم بۇ نەرسە بۇ ھاياتتا بولماسلىقى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بىر مەسئۇلىيەتنى ئادا قىلىدىغان، دىنىغا ياردەم بېرىدىغان، دۇنيالىققا ياردەم بېرىدىغان، دىنىنى مۇكەممەل قىلىدىغان بىر ئەر چىقىدىكەن، بۇنداق ئەرگە توي قىلىپ، بۇنىڭ بىلەن بىللە ياشىشىنى خەلقىمىزگە تەۋسىيە قىلىمەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەلكىم گەپلىرىمدە ئېگىز-پەس ياكى مۇشۇ ئېھتىياج ساھىبى بولغان قېرىنداشلىرىمغا بەزى بىر گەپلەر تېگىپ كېتىپ قالغان بولۇشى مۇمكىن. ياكى ياردەم تارقىتىۋاتقان جەمئىيەتلىرىمىزگە گېپىمنىڭ ئارىلىقىدا لايىق بولمىغان گەپلەر چىقىپ قالغان بولسا، بۇنىڭدىن ئۆزۈر سورايمەن. مېنىڭ ئاساسلىق باش ئاغرىق غېمىم نېمە دېسە، ياردەم قىلىۋاتقان جەمئىيەتلىرىمىزمۇ ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى جايىدا بىر ئادا قىلالىسا، ئالدىمىزغا كەلگەن كىشىلەرمۇ بىر سەمىمىي بولسا، بۇ ۋاقتىدا ئاندىن كېيىن كىمگە ياردەم قىلىشنى، كىمنىڭ قانچىلىك ئەھۋالىنىڭ بارلىقىنى بىلەلەيدۇ. ياردەم جەمئىيەتلىرى مېنىڭ نەزىرىمدە نېمىگە ئوخشايدۇ دېسە، ئوت ئۆچۈرۈش گۇرۇپپىسىغا ئوخشايدۇ. ياكى يەر تەۋرىگەن ۋاقتىدا، بىنالار چۈشۈپ كەتكەن ۋاقتىدىكى كىشىلەرنى قۇتقۇزۇش گۇرۇپپىسىغا ئوخشايدۇ. بۇ جەمئىيەتلەر ئۇنداق ھېلىقى مېنىڭ قەرزىم بارتى ئاسان بولىدۇ دەپ، 100 مىڭ كوي، 200 مىڭ كوي قەرزى بار ئادەم كۈندىلىك تۇرمۇشىنى تەمىنلىيەلەيدىغان تىجارىتى ياكى ئىشلەپ پۇل تاپسىمۇ يەنە قەرزىم بارتى دەپ ئۇنداق جەمئىيەتلەردىن ئالسا بولمايدۇ. بۇنداق جەمئىيەتلەر ئۇنداق بىرەر 200 مىڭ تىلى پۇلى بار ئادەمنىڭ قەرزىنى تۆلەپ بېرەلەيدىغان جەمئىيەتلەر ئەمەس. بۇنى ئەمدى قەرز باي ئادەمدىن بىرسى كېلىپ، ئەمما قەرزىڭىز باركەن، مەن تۆلەپ بېرەي دېسە، شەرىئەتتە دۇرۇس. بۇ جەمئىيەتلەر قانداق قىلىدۇ دېسە، ئېغىر كېسەل بولغان كىشىلەرنى، شەخسلەرنى، ئاندىن كېيىن ئائىلىسىدە دەرھال ياردەم قىلمىسا، يامان ئەھۋاللار كۆرۈلۈۋاتقان بۇنداق كىشىلەرگە جىددىي قۇتقۇزۇش گۇرۇپپىسىنىڭ رولىنى ئوينايدۇ دەپ قارايمەن. شۇنىڭ ئۈچۈن كىم بۇنىڭغا ئەڭ قاتتىق ئېھتىياجلىق؟ كىمنىڭ مانچىلىك 1 ئايلىق، 2 ئايلىق، 3 ئايلىق تەمىناتى بار دېگەننى بىلىش ئۈچۈنچۇ ئېھتىياج ساھىبلىرى بىر سەمىمىي بولساق. بۈگۈنكى كۈندە ئاشۇنداق مەن گەپنىڭ بېشىدا دېگەندەك ھەر خىل پۇل توپلاپ ئاندا بوپتۇ، پۇل توپلاپ پاي چېكىغا ساپتۇ، پۇل توپلاپ ئۆمرىگە بېرىپتۇ، پۇلى باركەن، ئەرگە تەگمەيدىكەن. بۇنداق گەپلەر مىللىتىمىزگە زىيان، جەمئىيەتلىرىمىزگە زىيان سالىدۇ. ئاشۇ ھەمشىرىلىرىمىزنىڭ، ئاشۇ ھاجەتمەنلەرنىڭكى يۈز ئابرۇيىغىچۇ تەسىر يېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن خەلقىمىزنىڭكى سەمىمىي بولۇشىنى، بىز سەمىمىي بولساق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رىزىق بەرگۈچى بىزگە، ئاللا تائالا بىزنىڭ رىزقىمىزغا كېپىللىك قىلغۇچى. مەن سېنى باي قىلىمەن دېمىدى، سېنىڭ رىزقىڭغا كېپىللىك قىلىمەن دېدى ئاللا تائالا. خوش. بىزنى ئاچ قويمايدۇ. يالىڭاچ قويمايدۇ. بىزنىڭ يەيدىغىنىمىز، بىز ئانىنىڭ قورسىقىغا ئاپىرىۋالغان ۋاقىتتىن كېيىنلامچۇ، 40 كۈندىن كېيىن بىزنىڭ ئەجىلىمىز، رىزقىمىز ھەممىسى پۈتۈلۈپ بولغان. يەيدىغان نەرسىمىزنى ھېچكىم تارتىۋالالمايدۇ. ئەمما مېنىڭ بولمىغان رىزقىنى مېنىڭ رىزقىم دەپ ئالدىمىزغا تارتىۋالساقچۇ، ئۇنى مەن يېيەلمەيمەن. يا باشقىلار ئېلىۋالىدۇ، يا ئۆلۈپ قالىمەن. ئەمما ئۇنىڭ ھېسابىنى مەن بېرىدىغان ئىش بار. شۇنىڭ ئۈچۈن سەمىمىي بولساق، بۇ جەمئىيەتلەرمۇ ئۆزىنىڭ رولىنى جارى قىلدۇرسا، ئۆزئارا تائاۋۇن، ھەمكارلىق بولسا، ئىشەنچ، چۈشەنچە بولسا، خەلقىمىزنىڭ ئىچىدىكى ھەقىقىي ئېھتىياج ساھىبلىرى كۆمۈلۈپ قېلىپ، گەپدان، ئىللەت كۆرسىتەلەيدىغان، سەۋەب كۆرسىتەلەيدىغان، ئۆزرە كۆرسىتەلەيدىغان بۇنداق يامان ئادەملەر تىجارەتنىڭ ئورنىغا چۈشۈپ قېلىپ، بۇ پۇل توپلىيالايدىغان مۇنداق ھالەتكە ئايلىنىپ قالمىسا دېگەننى تەۋسىيە قىلماقچى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەمدى بۇ پېقىرلىق، بايلىق دېگەن بۇ بىر سىناق، گەپنىڭ ئاخىرىسى. ئاللا تائالا بەزى ئىنسانلارغا سىناش ئۈچۈن بايلىقنى بېرىدۇ. بەزى ئىنسانلارنى سەۋر قىلالامدۇ، قانداق قىلدى دەپ سىناش ئۈچۈن ئۇنى پېقىر مىسكىن قىلىپ قويىدۇ. بەزى ۋاقتىدا باي سەۋر قىلالماي، پېقىر مىسكىن سەۋر قىلالايدىغان ئەھۋال بولىدۇ. باي سىناقتىن ئۆتەلمەيدىغان، چۈنكى قولدا بار. ئەمما پېقىر مىسكىنچۇ يوقلۇقتىن سەۋر قىلىپ، بۇنىڭدىن ئۆتەلەيدىغان ئىشلارمۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا سەۋر قىلىپ، سەمىمىي بولۇپ، ئاللادىن كەلگەن سىناقكەن دەپ، بايلارغا ھەسەت قىلماي، بەرگەن كىشىلەرگە رەھمەت ئېيتىپ، جەمئىيەتلەرنىڭ كەينىدىن قالايمىقان سۆز چۆچەك تارقاتماي، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، «من لا يشكر الناس لا يشكر الله.» ئىنسانلارغا رەھمەت ئېيتالمىغان كىشى ئاللاغا رەھمەت ئېيتالمايدۇ دەيدۇ. بىر ئىنسان ساڭا خەير ئېھسان قىلسا، ئاللا رازى بولسۇن، پۇل مېلىڭىزغا بەرىكەت بەرسۇن دەپ چىرايلىق رەھمەت ئېيتىدىغان، ئۇنىڭ ئارقىسىدىن ماڭا بەرمىدىڭ، تېخىمۇ بەرمىدىڭ، جىق بەرمىدىڭ دەپ تىللايدىغان بۇنداق ئەخلاقسىزلىقنى قىلمىساق، جەمئىيەتلىرىمىزنىڭمۇ ئىمكانقەدەر ناھايىتى يېڭىچىكە، رەتلىك، سۈپەتلىك ھالەتتە ئېھتىياجنى ئىگىلىرىگە ئېلىپ بېرىش خىزمىتىنى قىلىشقا تىرىشىپ، بۇ مۇھاجىرەتتە بىر-بىرسىمىزنىڭ دەردىنى، بىر-بىرسىمىزنىڭ ئېھتىياجىنى قامدىشىپ ئۆتۈپ كەتسەك دېگەننى تەۋسىيە قىلماقچى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. رەھمەت. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، بۈگۈنكى بۇ زاكاتقا مۇناسىۋەتلىك مەسىلىلەر ناھايىتى تەپسىلىي ئېچىلدى دەپ قارايمەن. ئىنشائاللا، قالغان ھەر بىر ئايرىماقچى بولغانلار تەپسىلاتلىرىنى ئۆلىمالىرىمىزدىن سوراپ قىلساق بولىدۇ. ئەلۋەتتە، ئۆلىمالىرىمىزمۇ ناھايىتى ھەر دائىم خىزمىتىڭلارغا ھازىر تۇرغانلىقى ئۈچۈن. ئاللا ئۆمۈر بەرسە، باشقا بىر سۆھبەتتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.